تو چھو سری وچھان دیش اک برملا حقیقت اک کی کشر لوکو یس لا تعلقی ہو یس بیزری ہو انتخابی عمل نش پر امن پٹ کر تمو اک واضح میسج پیغام حکومت ہندوستانس سو پیغام کیا چھو کہ ات کن لوکن ہن یس دیرین مطالب چھو یس اصل مطالب چھو یس اصل مدعا چھو سو چھو یہ کہ مسئلہ کشمیر گچھ حل گس بار بار چھ اسی کت ونا کہ یہ مسئلہ چھو سو مسئلہ کہ یس آویزان چھو پتمو ستو وریو پیٹھ حکومت آئی بدلے کشیر مز تہ ہندوستانس مز تہ پاکستانس مز تہ لیڈرشپ آئی لیڈرشپ گئی مگر یہ مسئلہ رود تتی تکیاز یہ مسئلہ حل کرنے خاطر آو نہ کانہ تہ ٹھوس قدم کانہ تہ پالیسی مرتب کرنے یم سیتی مسئلہ حل گژھ پتمو ترہو وریو پیٹھ بل خصوص پتمو ستو وریو پیٹھ بل عموم یم حالات یت رود یس تکلیف یس مصیبت یت کیو لوکو وچ یا وچھان چھ تمیک تقاض چھ یہ کہ یہ مسئلہ حل کرنے خاطر گژھن اقدامات یم تل یہ چھن حقیقت کہ کیتک لوک کیا چھن جمہوری قدر مز یقین تھاوا جمہوری اصول مز یقین تھاوا اس چھ جمہوری قدر مز اصول یقین تھاوا جمہوری اصول مز یقین تھاوا مگر سون بنیادی مطالب چھ یہ کہ گڑ یوت تام کشیر ہند سیاسی مسلک حل چھان یی تم پت یلی حالت چھان یی تمہ پت گئی حکومت سازی تمہ پت گئی باقی چیز گڑ چھو مسئلہ حل کرن گڑ چھو ایشو گڑ چھو ڈسپیوٹ ایڈریس کرن یم خاطر یت کیو لوکو بے شمار قربانی دت یا دیوان چھ اس لیے اس چھ محسوس کران کہ رات اس پیغام کشرو لوکو دت سو چھ اک واضح پیغام اس توقع تھاوا سون مطالبہ چھو مسئلہ کشمیر حل ڈسپیوٹ حل ایشو حل تو یل تت مز یل تم خاطر کھ قدم یہ تلن یم تل خاطر اقدامات وچھن تلن ین تی وچھو کشر لوک تشر قیادت جوک در جوک دن تت عمل سپورٹ یل تس کھ عمل یہ کر یل تس کھ پالیسی مرتب کرن ساری لوک بلا لحاظ دن تت پالیسی دن تت عمل سپورٹ تت مز گسن شامل تمیک بنن حصہ تکیاز یہ سون اک دیرین مطالب تو چھ وچھان بیاکھ بدقسمتی کہ یہ کہ بنسبت کہ یت انشیٹو یہ نن یت اقدامات یہ تلن یم سیت کشیر ہند مسئلہ کی حل کی وت کھلن یم سیت لوکن مز دوریر کم گچھا یم سیت نزدیکی بڑھن آر پار تہ وچھو کہ سون تہ اوس دیرین مطالب اب آ پار یم کشیر چھ تہند تہ اوس دیرین مطالب کہ وت ترایو سا یل ٹریڈ دیو سا گسن آون جاون کریو سا تاکہ لکھ ان اکس نزدیک تاز کشیر ہند مسئلہ ہسا چھ سیاسی مسئلہ علاوہ اک انسانی مسئلہ خاندان چھ بٹیمت افراد چھ بٹیمت ساسن مز نہ کی لچھن مز چھ ڈیوائڈڈ فیملیز یہند خاطر آیو اک انشیٹو نن سہ گو یہ کراس ایل او سی انٹریکشن چاہے ٹریڈ چاہے بس سروس مگر تہ وچھو راتھ تل حکومت ہندوستانن قدم
unilaterally kor timo Srinagar Muzaffarabad trade ban. Afsos ki aki tushu wuchan ki sirf to sirf electoral gains o khatr intikhabas maz ki zyad vote hasil karn khatr yus ak insani initiative ayo tuln Vajpayee sindis doras maz yat maz zan katbaat ti gai ki hey isa sa wuchau wat kholo bhi ti kya isi Kargil to skardu ik luch ti cha azwanan ki hey san wat kholo sa Jemik petwat, Ladakh petwat, Kargil petwat, Kashmir petwat, yim wat agar khulhan am pat trade gacha at maz wusat yiha Barter system khud beya kadam broad pakhau bank nizami asya baki cheez asan im suizan lukan tike mahsoos gacha ki ansa ke kadam aay tul magar afsos hukumat hindustan chwinkin tim miqdamat tul nas perdramut ki im suit ye taasur shasan dun ki is sa dabao kashins awaz magar is shi kahte sa wazeh karin ki tareekh cha gawah کہ سلطنت وری گئی حکومت آئی حکومت گئی یہ مسئلہ نہ گسی دفن نہ گسی مسئلہ یہ ختم تو تا تام یو تا تام نے یہ مسئلہ حل ہی کرن یت کن لوکن اند رائے تو مرضی متعب تو چھو بچان ہر دوش اقدامات ایوان کرن ایک طرف ہائی وے بند لوکن تکلیف دیمی طرف ملازمن تھریٹ ki khabardar asa agar kansi kath karu khabardar asa agar kansi panyan siyasi nazariyuk yaz izhar karu tanzeeman pet pabandi jamaatan pet pabandi empat nia ke zariye bar bar yech ki samajik har tabqi iwan bulawn trader iwan bulawn siyasi qiyadat iwan bulawn teen ahlo ayal iwan bulawn baki lok iwan bulawn ish sarasar harassment بے چھو نکی یم چھ خوف زد یتھان کرون یم چھ دبا یتھان تراون تاکہ لوک چلن پات یم مطالب نش کہ جموں کشمیر کو مسل کریو سہل اس لیے اس حکومت ہندوستان سوانان از برملا الیکشن اس منز کس ہی کس ہاری کس زینی یس حکومت تی مگر کم سے کم یہ کتھ تھیو تو ذہن اس منز کی مشکلات مز کریو کمی مشکلات ہرایو مکی تکیاز کشیر گچن نکونی کشیر چھتے تی یہ ستہ جس مز ایس تو کشیر ان شاستریم نسل چوریم نسل یو سی ونان شے کہ سون مسل کریو سا حل سون ڈسپیوٹ کریو سا اڈرس تو یہ تامن ہندوستان پاکستان تو بے کشیر بہن تو یہ مسل حل کرن حکومت ہندوستان کہاں تے عمل کہاں تے دوس کہاں تے دباؤ کہاں تے پالیسی کہاں تے انیشیٹیو گس تو تام کامیاب کہ یو تو تام تمیک مقصد یم مسلک حل تلاش کرون آس تو تمی خاطر چھ لوک کمیٹڈ تمی خاطر چھ لوک کھڑا یہ مسئلہ کریو سا سیاسی بنیادن پہ حل یہ مسئلہ کریو سا پرامن بنیادن پہ حل تو یہ تیچ قیادت یہ تیچ لوک یہ تو یہ ممبر و محراب روزی ہمیشہ یہ کا دوراوان تین اس قیادت اس کا یاد پاوان انشاءاللہ